سلام علیکم ملا صاحب کش۔ وعلیکم سلام، واجہ چون ئے؟ ڈاڈے ملا صاحب کش، تو وشے؟ الحمدللہ، وشے۔ ملا۔ جی۔ تو منی حساب ءَ کش نا؟ او۔ ما سیر نباں، روچ پہ روچ وار بیانا۔ بلے۔ ما ہچ سیر نباں، منی حال منی بات چانس یکیا بستا۔ او تو شے؟ ہاو، حساب ءَ کش۔ چاراں تی حساب ءَ چاراں۔ تو کجا؟ حساب ءَ کش شر بے۔ تئی حساب توکا پیداگیں۔ ہاں۔ تو سکیں بیا ٹپوری ئے۔ وابا تو سیر نہ بے۔ تو چشکاں۔ ہاں۔ حساب ما کشتا، حساب توکا ہمیں آئے گا ہیں۔ ہاں۔ تو چشکاں کاروباری بکاں برو۔ اللہ خیر کاں۔ ارے؟ او، کسا نہ بستا؟ انہ تر کسا نہ بستا، تعویذ ماویذ کسا نہ کتا، حساب تی کشتا۔ ہاں۔ ہمیں بے حیائی تو چوشے۔ ہم کیوں تی بے حیائی کش، برو کاروباری بکاں۔ سیر بے انشاءاللہ۔ ہاں۔ بلے بزاں پدا تو ملا بے حال نہ بے حساب کشا۔ شر، شر ملا۔ ارے؟ شر، شر۔ برو نی بچا خو نشتا ڈانا۔ ہاں۔ ہم پیسان بدے۔ چیچ کا پیس؟ 650 بدے۔ شر بے، انشاءاللہ، شر بے۔ شر، شر ملا۔ السلام علیکم، ملا حساب کش، چونے وشے؟ جوڑے، وشے، ڈاڈے، برابرے۔ ٹھیک ٹھاک۔ ہاں، ہاں۔ حال برابر نہیں، ملا حساب کش۔ ہاں۔ من شپا وپسی۔ ہاں۔ منی پادانی دل چکر کنٹگ لگی۔ اچھا۔ جان پر تیر ورگا۔ جان؟ ہاؤ۔ حساب کشن تیگا چارن تر گوشاں بارے۔ حساب کش۔ ہاؤ۔ تئی حساب سوکا زانے چی پیداگیں؟ ہاں۔ تو وہ دزی کتا ترا مردمان جتا ہمیں لٹانی ٹپاں درد کنگا۔ حساب آن چو آئے گا ہیں۔ ہاں؟ بلے ملا حساب کش۔ ہاں۔ ہاں، برا سک دیریں۔ انگتاں کدی کدی درد کنا۔ تو ڈاکٹر کرا برو، اے علاجاں۔ ہاں۔ ہاں، اترا کسا نہ کتا۔ اے پریشان مہ بو برو۔ ہاں۔ ہاں، بچا بھی ڈانا نشتا۔ ہاں۔ پیسانی بدے۔ چٹتگے، چٹتگے، چٹتگے۔ 670 روپیہ بدے ہو۔ ہاں، چٹتگے۔ برو، برو، چار بدے۔ ہاں۔